संभल के सुनना है 4 साल दी थी नन्हे नन्हे हाथ बन के रोई जाती है ते जबान ते लफ्ज की ने बाबा पुत्र ढेर प्यारे आने जिन्होंने वारी वारी मिले आए मैं धिया हुण ताई तेरी उड़ीक च बैठी रहिया धिया वाले समझदे ने धिया दिया उड़ीका मुकदियां ही नहीं। अल्लाह किसे नूं धिया दा दुख ना देवे। धिया निक्कियां होण धिया वड्डियां होण धिया पेके बुए ते होण ए सारे घर विच होण धिया नेड़े होण भावें हज़ारा मीलां ते वसदियां होण ए रिश्ता ही इंजदा है मरण लगिया भी पेकियां दे कफन उड़ीकदियां रह जांदियां ने ए जिस हाल च होण जिथे ही होण हर वेले रो रो के आंदियां ने शाला प्यो दा साया कायम रहे हर धी दी नेक दुआए रहे बख्त सलामत पेकियां दा शाला कोई तकलीफ ना वसदियां पईयां अखी नाल दुआ मंगो अल्लाह किसे नूं धियां दा दुख ना देवे। उच्ची आखो आमीन। जिथे जिथे हैण वसदियां रहण अल्लाह उन्हां धियां नूं खुशियां दा फरमाए। अल्लाह किसे नूं धियां दा दुख ना देवे। हुण जवानां कोल माजरत नाल एक जुमला पढ़ूआ नाराज ना होना हो सकदा है पुत्रां दी निभ जांदी होवे धियां दी औखी निभदी है। ये रिश्ता ते तन लगी इंजदा है ये धियां वाले मेरी बात नाल इत्तफाक करनगे। धी दूर पर नहीं जावे बाप टुर गया होवे ते बच्चे आंदे ने अम्मा नानकियां ते चलिए रो के अक्सी घट गए करो मेरी बेकी आसी मुक गई है हुण घट गए करो जाए जांदे हां न लावना जाए जांदे सिर चुमना बसते रहो मेरी बात नाल इत्तफाक करोगे। धी पुछदी बाप दी मैयत कोलों ते भावें जींदियां होवन मावा रो रो के आंदी ए दस ते सही इस वेड़े विच हुण आया ना। मेरी बात नालो बंदा इत्तफाक करेगा जिदी झोली विच धी खेडदी रही है। धी इमदाद भाई धी गरीब दी होए धी अमीर दी होए हर धी दे दिल च दो ख्वाहिशां हुंदियां ने दो अरमान हुंदे ने। अल्लाह करे मेरी बात दी समझ आ जाए। धी दो ख्वाहिशां रखदी है आंदी जे जींदी रही पेकी ईद मिलसी जे मर गई पेका कफन मिलसी। माजरत नाल जुमला आखना पै गया है तां किस्मत आई हुसैन दियां धियां दी एक मदीने रोंदी रह गई है एक शाम एक मदीने रोंदी रह गई है एक मदीने रोंदी रह गई है। किताबां वाले लिखदे ने बीमार आई नहीं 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 उलमा लिखदे ने बीमार नहीं ते मजलूम हुसैन दी धीए बीमार होई है यूं वेले जदा अकबर तो निकली
اے بھیراواں دی جدائی بیمار چکیتا ہے۔ اللہ اکبر، میری بات نال اتفاق کرو گے دھیاں ہارا کھواس پئیے۔ میرے حسین فرمیندے نے سکینہ رو نہیں مانگ کی منگنی ہے، ادھی رات گزر گئی ہے، علی اکبر دی اذان دا ویلا قریب ہے، جھٹ سو جا مت کل تینو کوئی نہ سمجھ دے۔ اللہ اکبر، میں لفظ بدل کے آکھاں، لالا سو جا مڑ شام دے زندان تائیں تیری آنکھ نہیں لگنی۔ بابا کتھے سما فرمائے ماں کول، ہر اکھ وستی پئی ہے، میری ماما بہنا بیٹیاں رو رہی ہیں، حسین دی اماں جو راضی ہو گئے، قبولیت دی مہر لگ گئی۔ کتھے سما بابا؟ فرمائے ماں کول سو جا۔ بابا ماں کول سمن گئیاں، ویر علی اصغر ستا پیا، 4 سال دی بچی دا تصور کرو نہ بنا، انج ہاں نہ لا کے نہ تے دھی دا سر چم کے فرمیندن اوکھی سوکھی رات اج دی کڈ کل نہ اصغر ہو سی۔ اللہ بابا تیرے سینے دے بغیر نہیں سو سکنی آ۔ میرے حسین نہ دری منگوائی نہ چٹائی نہ کلین، اولاد والے بیٹھے نے جویں کھڑے آنے تتی ریت۔ میں پڑھیا تسا سنیا کرو غور، میں پھر پڑھدا تتی ریت۔ ایک کون تتی ریت پہ لیٹدا ہے جڑا جبریل دے پراں تے سویا، جدی سیج علم نشرا دا سینہ بنیا، لیٹ گئے دین مخاطب ہو کے فرمیندے نے ڈھل رات گئی شم پاؤ بچڑی، تے میری دھی معصوم سکینہ ایک لحظے دا مہمان کھڑا ہے حاضر پیو دا سینہ وسدے رو۔ میرے حسین فرمیندے نے اے بہمانے مان امیری دے جدا حاوی شہر مدینہ، کل ظہر ویلے دور لہوے سن دے سی جھڑکا شمر۔ باپ دے سینے تے رکھے سال۔ ہن اگلا میرا سوال ہے، جڑی دادی رات باپ دے سینے دے بغیر نہ ستی، تساں دسنا یاراں دی رات کتھے ستی؟ اللہ اکبر، اللہ اکبر۔ اے دین ایڈا سوکھا نہیں بچیا جیڑا سا سمجھ لیں۔ یاراں دی رات بھی آئیے باپ کو لائیے یاراں دی رات بھی، پیراں چاہ کے لیٹی پئی ہے تے نکی نکی گلاں جی میں چھوٹیاں بچیاں کردی نا ماپیاں نال گلاں، تسی ازما کے ویکھ لیا جی، صبح دے نکلے شام گھر گئے نا، بڑے بچے کو گل کرن نہ کرن، جڑی چھوٹی بچی ہو سی نا اس آکھنا بابا میرے کن شاید لیاندی کوئی نہ، میں کوئی نہیں بولنا۔ باپ جیڑا ہی تھکے ہو سی نا امداد وہ مگر مگر ہو سی، بچی اگے اگے سی۔ یہ لاڈ ہوندا ہے ماپیاں نال، یہ پیار ہوندا ہے ماپیاں نال۔ کردی پئی آئی گلاں باپ دے نال، بابا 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 بول تے صحیح میرے بابا، میں تیری سکینہ، بابا میں تو پوچھتے صحیح میری رات کیویں گزری؟ بابا میرے کو پوچھتے صحیح میں سارا دن کیویں گزارے؟ بابا میں تسیاں بابا پوچھ میرے کو میری پھوپھی میرے بھائی نو کیویں آگے چچا کے لے آندا؟ بستے رہو
بڑا جگرا ہے اس بچی دا بیٹھیاں نے میری دھیاں رکھو سر تو قرآن ہونے پوچھ باپ دے سر نو ہلکی جی درد ہو جاوے نے مداد پائی دھی نو ساری رات نیندر نہیں بار بار اکسی بابا دودھ لے آواں چاہ بنا دے وہاں پوتر ستے پہ اسن مزے ہونا دھی اکسی بابا تیرے سر دباواں بابا تیرے سر نو مالش کرنا میرے بدھے ہاتھ نے میرا جملہ نہ ضائع ہو جاوے جیڑی دھی باپ دے سر دی درد نہیں برداشت کر دی باپ دا سر نال ہی کوئی نہیں ہو کہ میں برداشت کر دی اللہ اکبر باپ بیٹی نہیں گلہ ہوئی ہیں اللہ اکبر میرے ذمہ جڑی بات ہے آؤ نیڑے آ گیا رات